ለንቀነ እዚ ናይ ኤርትራ መዓልቲ ልዑላውነት እዩ። እዚ ማለት ድማ ኤርትራ ኣብ ትሕቲ መግዛእቲ ኢትዮጵያ ዝነበረትሉ መዓልቲ ንዚ ኣይተ መንግስቱ ሃይለማርያም ናብ ዚምባብዌ ምስ ነፍሲሄር ሙጋበ ኣረቂ ንኽሰቲ ዘፋነናሉ መዓልቲ 1991 ክኸውን ከሎ ብ1993 ድማ ብድምፂ ህዝቢ ኤርትራ እወን ናፅነት ኣድሚፅና ነቶም ዝተረፉ ፐርሰንት ድማ ምስ ኢትዮጵያ ክኾኑ ዝደልዩ ድማ ዕድል ሂብና ዝደምደምናሉ መዓልቲ እዩ። ሓፃርያት እያ ዘረባ ኤርትራ ካብ መግዛእቲ ሓራ ዝወፀትሉ መዓልቲ ክንዝክሮ ኢና ክንብል ከለና እትነቕፉና ሰባት ናይ ትግራይ ጓይላ ክትገብሩ ከለኹም ናይ 21 መን እዩ ለካቲት ድዩ የካቲት ከተብዕሉ ከለኹም ስለምንታይ ንዓና መዓልቲ ልዑላውነት እንተድና ተሓርቁ ዝብል ዘረባ መልሲ የድል እዩ። እዚ ማለት እንታይ ማለት እዩ? ንሕና ኣብ ኤርትራ ናይ ምሕደራ ሽግር ኣሎ። እቲ ዝገርም ነገር ንዝሓለፈ 2-3 ዓመት ኣብ ልዑላውነትና ኣብ ገድልና ኣብ ታሪክና ዝተዓወትኩም ዝመሰለኩም ሰባት ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ ሃዋሁ ብኣንጻር እዩ። 99.8 ህዝብና ዘድመፆ ድምፂ ሒዝና ንቃለስ ኣለና። ህዝብና ኣብ ውሽጥን ኣብ ደገን ድማ ኣብ ምሕደራ እምበር ኣብ መዓልቲ ልዑላውነት ሽግር የብልናን ይብላሉ። ኣንጻር መዓልቲ ልዑላውነት ምዃን ማለት ኣንጻር ህዝቢ ኤርትራ ምዃን ማለት እዩ። ሓፃር ዘረባ ህዝቢ ኤርትራ ጎዲልዎ ዘሎ ናይ ምሕደራ ጉዳይ ዘመዓራር የሉ እምበር ነቲ ዝነበሮ ዘጥፋኣሉ ኣይደልን እዩ። ህዝቢ ኤርትራ ኣብ ናቱ መትከላትን ኣብ ናቱ ክብርታትን ኣብ ናቱ ገድልን ታሪክን ተመርኪሱ ምሕደራ ከመዓራሪ ዝደሊ ስርዓት ዝቃወም እምበር ኣብ ናይ ትግራይ መተርኣስ ተተርኢሱ ኣብ ናይ ትግራይ ሕቆ ተሓዚሉ ናይ ትግራይ ባንዴራ እንዳንበልበለ ዝመፆ ከምዘይደሊ ኣስመራ ምስክር ያሎም ማዓንቲ ንዓይ ኣይትእመኑኒ ኣብ ኣስመራ ተዓዘቡ እታ ናይ 91 ዝነበረት ስምዒት ሕጂ ኣብ 2021 ኩሉ ቃንዛና ከም ደምስንን ውሽጢ ውሒጥና ዋላ ኮ ከም ዕረ ዓንዴል እንተመረረና እዛ መዓልቲ እዚኣ ግን ኣይ ክንገድፋን ኢና ብምባል ናይ ውሽጥን ናይ ደገን ፀላኢ ይሕሪሩ ኣሎሎም ማዓንቲ ኣብዚ ተቃውሞ ተለካ ተቐሪብካ ፅና በቃ ባስታ እዛ መዓልቲ እዚኣ ብመስዋእቲ ደቅናን ብቓልስናን ብድምፅናን ዘረጋገፅና እያ መዓልቲ እያ ፒሪድ። ኣብዛ መዓልቲ እዚኣ ሕቶ ርእቶ ተቃውሞ የለን ይብላሉ ህዝቢ ኤርትራ። ኣነ ኮንኩንኮም ኢለ ህዝቢ ምስክር እዩ። ንህዝቢ ስምዕዎ ንዓይ ትስምዑኒ ካብ ህፃን ክሳብ ዓብዪ እወን ልዑላውነት ይብላሉ። ስለዚ ተሪፍና ዘሎ እንታይ እዩ? ነቶም ምስለዛ ልዑላውነት እዚኣ ዋጋ ዝኸፈሉ ብምክንያት እዛ መዓልቲ እዚኣ ኣብ እሱር ቤት ዘለው እሱራት ክፍትሑ ከም በዓል ሃይለ ወልደ ትንሳኤ ድሩዕ ጴጥሮስ ሶሎሞን ዕቁበ ብርሃ መሓመድ ሸሪፎን ካልኦትን ዝኣመሰሉ ነዛ ልዑላውነት እዚኣ ዋጋ ዝኸፈሉ ድማ ኣብዛ መዓልቲ እዚኣ ክንሓተሎም ይግባእ። ምጭዳር ምዝላል ቀይሕ ባንዴራ ምግባር ጥራሕ በይኑ ኣኻል ይኮነን። ንመዓልቲ ልዑላውነት ልዑላውነትና ዘብላ እቶም ንልዑላውነት ዋጋ ዝኸፈሉ ዋግኦም ዝከሓስሉ ፃምኦም ዝረኽብሉ ካፍቲ ሸላ እስር ቤት ድማ ዝወፅሉ መዓልቲ ክኸውን ከዓ ይግባእ። ስለዚ ዝጎደለ እንዳመላእና ዝነበረ እንዳዓቀብና ንቅድሚት ንጓዓዝ ማለት እዩ። ህዝቢ ሃገሩ ድሕር ክትምንጥሎ ደሊኻ ህዝቢ ልዑላውነቱን ድሕር ከተፍርሰሉ ደሊኻ መጀመርታ ነገር ታሪኹ ህረሙ። ህዝቢ ቀፃልነቱ ኣብ ሓደጋ ክተእትዎ ተደሊኻ መጀመርታ ንታሪኹ ኢኻ ትብርዞ። ዝሓለፈ 10 ዓመት 20 ዝተካየደ ድማ ብውሽጥን ብደገን ኣንፃር ታሪክ ህዝቢ ኤርትራ ኣንፃር ልዑላውነት ህዝቢ ኤርትራ ኣንፃር ገድሊ ህዝቢ ኤርትራ እዚ ዘይበሃል ቃልሲ ተካይድ እዩ። ስለዚ ንሕና እንታይ ኢና ንብል ዘለና ኣብ ኤርትራ ብጀካ ምስ ውሑዳት ምስ ልዑላውነት ሽግር የብና። ኣብዛ ነጥብ እዚኣ ክማጎት ዝደሊ ተሎ ኣብዚ ይምፃእ። እዚኣ ነጥብ እዚኣ ዝማጎት ኣብዚ ይምፃእ። ካልእ እቶም ናይ ትግራይ ኣብ ትግራይ ከድካ ምስ ትግራይ ትዕወት ዝበልካ ባንዴራ ናይ ትግራይ መተርኣስ ጌርካ ንኤርትራ ዝሓለምካ ሚሳይል ክትኮስ ከሎ ዝዓለልካ ብዝኾነ ይኹን መለክዒ ብዝኾነ ይኹን ቋንቋ ክትወራዘየለይ ኣይትኽእልን ኢኻ። ኢድካን እግርኻን ኣኪብካ ስቕበል።
زحلف خلت تعمت زجبر كايو بوليتيكا ونفس قتلت حسكا عرق خاريخا ولا بيرخا الناس تغب مقبل توديع مغنياتو كابتن السخا زجبر كايو لعلي زحفر نجاري لنا بتاريخ تاين مزعج لازي انتايا تعزربا سكو فقدف قلمله هقدف دو قلمله السخا تغليل كا روحكا تغليل كا ناب تقراي مسكتكا روحون تغليلو مناب هقدف سخدو له دك حاو بها دك أكوها دك أمها خير نصوم تزارب جن عليه تنا تابسور دمك على زعاته نعنا يا خامتي خاتبت متسنا دك حاو بها لو خا نبه قدف زخده هو هقدف كوننا للناس برو خان تايت بلنا الله خنعنا عليه تاو سلا زخان كاجن نبانا يا خاتمت نافتم دك حاو بها يتغني خصم كم لمودي تحاسبوا أي تزارب أمي خنعم نعنا تمتسنا هقدف كن كون عند حردلينا نسخة هقدف كونيلكا ما نمزتن كف كايو فطوري لنا. سلزق عقمي قبل كان هقدر كن كون تدلينا بعلنا هقدر كن كون خلينا. دخل كل سيا لنا تسيل كا هقدر تخون تايت حاجة مالو. هقدر مخان بزح بروسس زد ليه كنا. تخيل أنا هقدر فيت من هقدر معتن يوم بخون ولا لوحج. مش معتن لو هقدر كون ناس. هقدر ولا عم تخون ماشي. نحنا ما تكلم تقول. لذي أزيو تنتبه معلتي. سلزق كما قلت زد لي. أنت لو كما قلت خليش. نحنا تجادلتنا تسأما زي رخبو سنكولانا ككحاسو اللوهم ازي او متعدرات من اسيات تسأما اوم كرخبو اللوهم كوينات ورو كوينات ياخلنا حقن حقاونتن كتكالا اللوه وصورات كفتحو اللوهم ابزي انت رحيناتنا قالسي ناي قالسي يبلنا نحنا ناتي قالسي برسنالي ازي انتصر ديا ازي اتقداميتي سلازي ناي معالتلو لاونت بخمي كخبرا اللوه ابزي خنزار من خلينا نابنت وسرعتنا بمذكر علاماتات اتزي ترفع علاماتات نايسوقاتنا بمتكبار نذكروا حدا زرباي اي نذكروا تقليلنا كن نصر متكن حس وي عبا ايطوبيا دي خاتدل نيركا وي غله انصر مسنصر كخن الزرارنا سلازي ازي امالتي قال ايتي عليتنت بمخنيات زعما علت زي انتايا عليتنت ناي اوراجاونت إذا عسرت جزية سب ببزنا بركايو نيركا ناب أوراجع عقبا قدفو سبعي بولكو دوي بل نبس وكف سبعي قول في زعاتقه نبس وكف قوال نادي تاتا دنو قناة ديقر زعاتقاتي أب نبسخة توكيل كادو بل أب أوراجع تتحبا أب زنا بركا نيركا تقريل كامتيخة أنا كود سرعي تقريل كامتيخة أنا كو أكولوك زي تقريل كامتيخة أنا كو حمق نو أنا خستي إيه كستو خستو يبهال زي حساب الله تنبل تردي خان لغا اب او راجع اي تتحبا اب او راجع اي تتحبا ازي عليتاوي او راجعوي اتحساسبا نعاخا اي تقم نسدراخا اي تقم نقاتسال نتولدوخا اي تقم نتوم عليتاويان ارحقو عليتاوي تقمكان سلزي تي ناي اوراجاوي اتحاسسبا نهزبي ناب عزقت زقطو ناي دناو حزب دما نعليتاوي نا اوراجاوي نصبيب زقبل حزب يلنا بيرترا فشيل كايخا كتفشيل خدما سلاز انت عايز بلاك ازلغو تي بوينت ابزي احد مليون جيزي اتونت بلن زلخا كبرحو مجمرت حساب عندنا انا حساب ك حسابي كبالن حسابي مسحابكو بدحري إيخا تأتنبر حسابي كيحابكو عصر تجيزي اتوانت بلندن لخاص انتاي خدبرك أنا خا حسابي باخب واه ويز قزاخ قد فالكارو خبرحاوك تأتوخ تزانا قعنا قد فان آخر غبكا تزانا حسابي كيحابكو بدحري وتزانا أناس زا قزاخ سنعايلي خفتيا واه مكابزا أتوخ صاحب جو اتوانت بلندن لخ كوروب سي أغلبا شروخ أتوكي حرة سلازي anyway كنت حسابي ون نامو دا غوتيو منالبات افتني ارسنال كي تخو تزارب حسيبك ابني ارسنال تكون كان ارسنال قد يابك حجي ازي يتنط بمالتي سلازي اتي قال يخوم ازي زربا قدم نيرو حقهم قدم نيرو جن اب قدم يخطا طويل كازلخ ترديكم لكم أقدم تطوطي لك نحنا نتزروا عن دقاق مونتاير أخم دبر